Amir Raza Solangi, توهان ڏسي رهيا آهيو ملاکڙا ٽي وي، ملاکڙا ٽي وي کي لائيڪ سبسڪرائب شيئر ڪرڻ بلڪل نه وساريجو. اڄ آئون موجود آهيان ملدتي روڊ دريا خان ڪپري جي ميلي ۾، اڄ چوٿون ملاکڙو اڄ فائنل آهي. هاڻ ڏسون ته فائنل جا بل ڪير ٿو کڻي ڪير ٿو کٽي، تمام بهترين پهلوان آيل آهن ۽ هاڻ هلي رهيا آهيون ملاکڙي طرف. آئون هينئر ميلي جي بازار ۾ بيٺو آهيان، هاڻ هلون ٿا ملاکڙي طرف. ناظرين هي چاچو مائي وارو آهي ۽ هن سان گڏ آهي عبدالحڪيم سولنگي جيڪو منهنجو پيارو دوست به آهي منهنجو ڀاء به آهي. ڪشمش جي دڪان آهي. سڄي ڪشمش جي بازار آهي ۽ ماڄين جي بازار آهي. صحيح آ. دريا خان وڪيل ڪپري جو هي ڪراچي جو صحافي آ اسان جو دوست به آهي ۽ هر جاء تي اسان سان گڏ هوندو آ مير حسن سولنگي ۽ چانڊيو صاحب جو پروگرام رليف هوندو. اڄ ميلي جي آخري 2000 ۽ ٽي جو 3000 اهو بل آهي درگاهه جي طرفان ۽ سائين منير احمد ڪپري جي طرفان. هوشياري سائين سيد ۽ شر هوشياري شر ست تن سيد پنج تن هوشياري ڪجا هوشيار سائين اري هوشياري هوشياري قابو آ جا ڪوڙو شر ۽ سيد مٿي پيو سائين هيڏا سائين هيڏا سائين هيڏا سائين ها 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 نه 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 ها ها سائين ويٺا ٿوڳڙي اري يا ڪهڙي مهل ها ها ها. منير احمد ڪپري جو جنهن 500 مون کي ۽ 200 صدر کي. واه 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 گلدستا واه. ٻئي سان تنهنجو ويهڻ بند آ. اڄ پهلوان ميدان ۾ حضور ڀائي زرداري. اڄ حضور ڀائي زرداري پهلوان گلبار ڀنڀرو وڏائي ٻاڏو حياتي ۾ کوٺو آ پهلوان چڙهيو خدائي ٻاڏو ادا کي اڄ ۾ پهرين جو گول خالي آ پهرين جوڙ ۾ غلام حسين جھلاڻ پهريون جوڙ گول خالي آ پهريون ٻيو ۽ ٽيون. ٿورا نه ٿورا منهنجي ماروئڙن جا گهر ۾ واري ٿورڙي پيار گهڻيرا ڀالايون ڀيرا ڳڻي ڳڻي دارو ڪيترا. حضور ڀائي هزاري حضور ڀائي ڀلو پهلوانا ڀٽائي ڪرڻ جو به لکايو ڏنه پر بنڀلو ٻر سال. تمام ڀلو ويهي ٿو. مقابلو جاري آ. بمرو يا ٿاڻي جو زرداري بمرو ڇڏائي ڏيو. ڀائي زرداري چانڊيو حضور بخش زرداري جوڙ ڏيو. مقابلو جاري آهي. زبردست مقابلو. پهلوان جو مقابلو جاري آ. لڳي تاڙي لڳي تاڙي لڳي تاڙي نعرائي بي پهلوان وٺي راڳون ڀلا ڀلا پهلوان وا اجا وي ڪولر وي ڪولر وي ادا ڇڏ ڪولر کي ڪولر جي چوٽي ڀڄي پئي آ وا آزاد تاڙي خالي جوڙي مقابلي واري جوڙي. عامر ۽ زرداري نه سان سانگهڙ سانگهڙ ضلعو پهلوان گلبار بمرو اهو حضور ۾ زرداري نه آشا ضلعو لڳي تاڙي لڳي تاڙي هي نه آشا ضلعي جو پهلوان آ حضور ۾ زرداري هن کي انعام ڏيو. سائين منير احمد ڪپري اني 300 اني 400 ايڪي دستي پهلوان جهلڻ ۽ ڊڪڻ. ساري مري واري آ زبردست مقابلو فيصلو ٿيڻ وارو آ واھ پهلوان واھ. ها جهولڻ، آرڊر کڻ. ها. واهه جهولڻ واهه. اڄ ميدان ۾ پهريون ڊوڙ پهرين نمبر. آزاد ٿي ملاکڙو فقير سائين جي مهرباني جنهن جو پڇاڙي ڪئي آ. مان ڏايون ٻوڙو ٻايو هوندو آ سائين. اهو سائين جنهن بيگ کي ماريو اڄ وري ميدان. سڀني کي ادا او بيهو پهلوان اسب پهلوان کي انعام ڏيو حاضر ڀائي کي سڀئي انعام ڏيو قدر ڪيو ۽ علي نواز خان ڪپري ۽ مري محمد امين خان سڀني کي گذارش آ برڪت پاوڙ کي انعام ڏيو برڪت ملو هينئر کي شگر آ سائين منير احمد انعام ڏيو آ ٻيا سڀئي ان کي انعام ڏيو. پهلوان پهلوان جو مقابلو جاري آ اهو جلال جلال دريو اڄ ميدان ۾ جنرل سڪيري ضلعو پهلوان جو مقابلو جاري آ دريو مدد علي ببر. واري ڀڻ ڪولر وا ڪولر ملڪ ڌور ڪري ڇڏيو سڄو هل چڙيا گهما هل ڏاڍو گهمائين ڏاڍو گهمائين هر ڌور سڄي اسان جي ۽ کوسو مقابلو جاري آ. پهلوان جو واهه پهلوان واهه. ڏاهري سائين اياز شاهه سڀني کي انعام ڏي ٿو ڀلي انعام ڏي پر واهه واهه حاضر ڀائي کي انعام ڏيو زرداري جو قدر ڪيو اڄ زرداري چڙهيو آ ٽي ڏينهن ڪريو اڄ فائنل جا مقابلا آهن دودو ۽ بجلي اهو بجلي پهلوان اسماعيل ڪيو ڪٿان ڪوڙو شيدي وٺي آيا آهيو؟ لڙڪيو پيو آهي هيٺ. هن شيدي کي مٿي ڪيو. گهڻو؟ 500، 500، لڳي تاڙي، لڳي تاڙي. هاڻي گهڻو ٿي ويو؟ 800 به نه ٿي ويو. ڪتا به ڪونه هن کي سڃاڻن، ڳوٺ جو چڱو مڙس آ. اچيو فقير خان فقير نصير فقير، خان فقير جو ڀاء، هي فقير گهراڻي جا آهن. آئون نصير احمد فقير ڪپري کي ڀليڪار چوندس ۽ دين محمد خان ڪپري کي ڪي ٻئي گڏ ويٺا آهن روزاني انعام ڏين جنهن لائي تنهن توڙ نڀائي واهه جو مقابلو آ سائين ميلو ادا وارن ڪرايو منهنجا پٽ به ويٺا آهن ڀائر ويٺا آهن خان ڪپري آ. هي خان جو ڀاء آهي نصير احمد ڪپري، دين محمد ڪپري. درويش دريا خان وزير ڪپري جو توهان وڃي ڏسو هي موبائلون ٽچ موبائلون پهلوان بمبرو ۽ شيدي شيدي اٿي قرآن کڻ اٿئي ڇا ڇا ساهه پيو کڻي ننڊ پيو ڪرين ڇا اٿي شيدي ها شيدي. ها شيدي ها واه پهلوان واه پهلوان بمرو هي ڀٽائي جي هر سال وڙهن شيدي به ڀٽائي جي وڙهي بمرو وڙهي اهي مهل جواهر خان گهراين مقابلو جاري آ پهلوان ادا اتي اتي ها بمرا ها شيدي لڳي تاڙي لڳي تاڙي لڳي تاڙي نعرائي پهلوان جنرل سيڪريٽري ضلعو سانگهڙ مير حسن ٻمرو ۽ رضا شيدي مهرباني نصير احمد ڪپري صاحب جي ۽ دين محمد خان ڪپري جي جنهن انعام موڪليو. پهلوان واه واه لڳي تاڙي لڳي تاڙي لڳي تاڙي هاي بمرا هاي بمرا هل سيدي هل سيدي جڳ وائي جڳياڻي دانهن ڄڻ چنڊ جهليو پيو آ. اي شيدي تون شڪر ڪر جو ٻوٿ پتو اٿئي نه ته ببري کان بچي نه سگهين ها ۽ ببري کي انعام ڏيو ببري جو قدر ڪيو شيدي ماريو اٿس. پهلوان نعيم بلوچ. محمد جمن ٻٻر. ادا ويهو ملڪ النور سان. ادا جمن ويهو. ٻٻري کي سڀئي انعام ڏيو. پهلوان نعيم بلوچ، محمد جمن ٻٻر. مقابلو جاري آ. پهلوان حسن راٺي آ. پهلوان ڪولر وي محمد جمن چڙهيو. محمد جمن ڪپري سائين منير علي ڪپري سائين گڏ انجم مٺو ۽ الياس خان ڪپري انعام ڏين ويٺا. غلام حيدر خان ڪپري، محمد امين ڪپري، نيرمل ڪپري، قابل خان ڪپري، غلام حيدر ڪپري. دلبر خان ڪپري. آ پاڏا مل ڪري ڇا ڪيان. باهي فقير باهي هي ماڻهو ڳوليندا آهن. 200 روپيا محمد صالح، 200 روپيا غلام حيدر خان، غلام حيدر ڪپري 200. بجلي بجلي. 600 به لکي هو وري ڪپري آ. هر ڪپري کليا آهن. وڏائي پاڏو، هاري حسن بروهي. ها ها. هيترا تان ٽرين تي چڙهي ٿو ته ٻن ماڻهن جو ڪرايو هن کان وٺندا. سکر جو ڪرايو. ها پاڏا. کاڌو کائيندو آ. هي پاڏو ڏاڙهو کائيندو آ. هي پاڏو بکارو هوندو آ گوهه به کائيندو آ. ها پاڏا. هي پاڏو ڍاول آ ڀانئين ٿو. ها پاڏا. ها پاڏا. ها پاڏا. ها پاڏا. لکن لعنت ٿئي پاڏا. وري بروهي آ. اڳي تاري لڳي تاري. بروهي ويٺو آ. آڏو هلو. مقابلو جاري آهي ڊکڻ ۽ کوسو زبردست مقابلو فيصلو ٿيڻ وارو آ واھ پهلوان واھ اڄ 200 بڙ واھ کوسو چڙهيو. اڃا سيٽ ڏين پيا استاد ڏين پيا دادا سائين رشيد ٿيا. سائين پهلوان شر شهر سائين مهمان گرامي آهن آغا ملن پيا سائين منير احمد ڪپري محمد علي ڪپري ادا پاڻي جو زبردست مقابلو واهه پهلوان واهه گهمائي پيو ادا ٻيا ويڙهو ٻيا ويڙهو. واھ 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 پهلوان شھر چڙھيو گلدستو گلدستو چڙھيو پهرين نمبر جوڙي آھي پهريون ٻيو صدر جو ٿي ويا آھيو واھ ڏکڻ واھ ڏکڻ آھي جھولڻ جي پوئين مھل آ جھولڻ چان ٿيو ڏکڻ وارو ڪيو فيصلو ٿيڻ وارو آ فيصلو ٿي ويندو ۽ جھولڻ چان ٿيو واٽ رکڻ مان ڍڪڻ ڊنگائي ٻيو ڳالهه جاري آ فيصلو ٿيڻ وارو آ. جهڙڻ چاٽ رهيو هو آبا ڍڪڻ ڇڏائي ٻيو آ جهلڻ آ آ ڍڪڻ ڍڪڻ ڇڏائي ٻيو اچي نه ڪو بچي لڳي تاري لڳي تاري. پهلوان چڙهيو جهولڻ چڙهيو. ڪولر رمضان. وري ملڪ ڌوڙ ڪري ڇڏي. ڇتو. لڳي تاري لڳي تاري. تيز جام آ تيز جام. مل ٿي مل ٿي. بس بس. آء گل بهار تي. مدد هنن کي بڻايو ۽ چوڻ جو ڪير به ڪونه ٿو ڪري. اهڙا چڱا ڇا پوء ڪي مڙ ڪرندو. پهلوان ببر ۽ نويد بلوچ مقابلو جاري آ. ببر ڪيڏو ڊگهو هئي. ڀلائي ڪو چاچو آهي قرآن کڻ رهي جا. ڪيڏو پهلوان آهين مير سنوان کان مٿي آهين. ڪيڏو قد اٿئي. ها. بلوچ. ادا ملڪ جمن مل ٿئي نويد بلوچ مل ٿئي فيصلو. پهلوان مل نبيرو فيصلو اهو پهلوان چڙهيو نويد بلوچ بلوچستان وارو. خير مان ٺهيم لانڍي وارو 200 رپيا جنرل سڪريٽري پهلوان مير حسن ممڙ ڏي ٿو مل مل تي مونکي ڏي پيو 200. مس جلال مان جان ڇٽي. جلال هليو ڪريل هلو ادا ڪريل ڪپڙا پايو مير حسن هن جي مل ڪرا هنن جي مل ڪرا. پهلوان مدد علي ٻٻر. مدد علي ٻٻر پهلوان مير حسن کي گهور انعام ڏي پيو فقير سائين پيار علي کوسو پهلوان اهو پهلوان مدد علي ٻٻر پهريون. غلام ٿيل مڙسي ڪيو ويندو بک مري ويندو پهلوان ڇو چڙهي ويو انور ملوکاڻي. ٽولاڙ جا ملا کڻائي ڪونهي. چانگ جو ضلعو آ، هورن جو ضلعو آ. ها هي بجلي هي. مل فقير سائين جو پهلوان واهه جو مقابلو آهي. پهلوان زبردست مقابلو فيصلو ٿيڻ وارو آ. پهلوان حضور بخش زرداري، پهلوان گل بهار ٻمرو بلا تان تي 600 رپيا ارمان. گل فقير خاصخيلي، فقير فقير کي سڃاڻي. پهلوان جو زبردست مقابلو. فيصلو ٿيڻ وارو آ. اڄ گل فقير. پهلوان حضور زرداري گل فقير ملي ٿو صدر سان ۽ پيار علي فقير کوسي سان. فيصلو ٿيڻ وارو آ. فيصلو هل ٿي ويندي. ها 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 زرداري ها ٻمرا فيصلو مقابلو جاري آ. لڳي تاري لڳي تاري. فائنل وارو بل اڃا پري آ. انچارج آهي ذوالفقار علي نظاماڻي. ادا مل کي. هر پاڻي ۾ فيصلو ٿئي، عوام ڏسي ڏسي ٿڪجي پئي آ. گهما زرداري گهمائي پيو، ٻمرو بچي پيو، جوڙ ٻيو، مل پوئين، بل آ 600 رپيا، پهلوان واهه زرداري آ، زرداري ۽ ٻمرو فيصلو ٿيڻ وارو آ. بابا قابو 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 ڇڏا ڇڏا آ بمرا آ بمرا واه واه ري بمرا واه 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 لڳي تاڙي لڳي تاڙي لڳي تاڙي تاڙي ڪپري 200 200 ملا ڪپرن جو ۽ 200 فقير سائين جو. اڄ جنرل سيڪريٽري پالوان مير حسن ٻمرو، پالوان کوسو چڙهيو، بس چڙهيو، پالوان سعيم. ادا شمل ڇو بيٺا آهيو؟